دمتي مهللاي تسمعو حويفه ولادي أبكندتي سناي قويتانا عايز قبر كالي انتاي وريتاك مرسلكا كونيو لبي تمسكن إيزبلك نسايا تعمي مسواتي مزمور مسقانا كسوي الكايقنا مفتعي كفت مية كله حالي فوس زكواريه أفيد سمكات عندو كيس حالنا كابز مقصال بحصر زبلا بنا دم ملأتي خل على توم بنا أشفره نواتو كقبله بسمة وود ومنفس قدس على أملاك آمين كم يسني هنا كم يعلنا دخيمنا لنا مشم أنا دخيمنا أيبني أمور تزايد دخيمنا على أقل محنت مزمور ومزين زمر شو أحلفوك نافتا ناتي تلفزيون مشم ناتي لومي عند تلفزيون الله تنقطعات الواي حوابجي وإنما ماليتي حراي كنفرت بالمزمور بسم سلاسي سلطان حبير ردو إلا نزمر كنفرت بالمزمور وقبواتي هاني هامل ما مدبيناتي كل جزء أنا تتزاربوا وتزاربوا ميوم ناو تملسنا أو ريتو عين هندينا انتاي كم زلنا كمي كم زلنا بعد ناس لين فلتة هيوتنا أبزيا كزارة بعد اللي زلهو بسوح الجزء ترعنا قريبنا لومي بسبب أبو بقى توصلت لنا وصاني الله نساد ما كابتي تلفون ده تسألنا نفسي الشر نبل زلنا مديانا نعبيلو حقاوز هنا بيت كريستيان ناتا ميديا ناتا زحطوتلا ناتا سألتي دقة كنس كله وخنسا بتلفون سوسيلهم حساب دا قانونو حساب دو دا بولو دا سألو أبزي أتسجم الله تنا أبزي حجي سياس حاونان شيشاي حاونان قال كاتولنا نمجمر دا أبزا ناي بيت كريستيانس بتعاونكم أقلقلت كتقلقل ناس فقادنيا تاتي راي سياس فقادنيا خير له شيشاي حاونا خير فقادنيا تاتا وعلم سلازي كابزا سعازيا بيت كريستياننا ناي ميديا هتكون تخوينا سألتي صراحة رخيبنا لنا تدلينا انتا كاميرا قدم كاميرا قد حدا نقر زحبوس حيزة مسيح له حانت سماخ نقر زي دليل كبار سناية تادي ورقا قمتن تابلا ازين مدهاني آلم ازي كان عسر تعموشر شحت بلنا لا أطاو عنا لومها أديتاتنا بيت كرسيان كتفلا دكان كن قلقل كن حقوسكا ورقان كن تنزهب أديتات ينزلو عنا عدمنا أديتاتنا أطاو عنا نسكي بس أقاطع مزي أبيان تلان خونق أبيان تلان دوتاي تدالي يزلو أوارم محد أيقونه
ናይ በሓቂ እዘን ኣብ ጥምቀትን ኣብ መርዓን ኣዋርድ ተሰሊምና ኣብዚ ነውፅኦ ዘለና ኣላ ሓንቲ ምስጢር ክነግረክን ቅያር ወርቂ ኣሎ እተን ወርቅን ቤተክርስትያን እተን መመላኽዕኻ ንዓኸን ስለዚ ቤተክርስትያን ተተኺልና ንሕና ከም ኤርትራውያን ንኩሉ ኤርትራዊ ዝኸውን ቤተክርስትያን ክንሰርሕ ዕላማና ቤትና ቤት ፍቅሪ እያ ቤትና ቤት ሕውነት እያ ንኩሉ ሰብ ድማ ኣማኒ ይኹን ዘይኣማን ብዘየገድስ ክርስቶስ ዝእዝዘና እንታይ ፍቅሪ እያ እሞ ብፍቅሪ ክንስዕቦን መንገዲ ፅድቂ ከይንጥምቶ ንዝኾነ ይኹን ሰብ ኩላትና እንታይ ክንገብር ኣለና ናይ ግቡእና ሓላፍነት ስለዚ ከም ደቂ ሓንቲ እምነት ንሕና ክንሕዞ ዝግባአና ኣቐዲምና እንታይ እንተኢልና ፍቅሪ ኩሉ ግዜ ዝዛረበላ ቤተ ክርስቲያን ምስራሕ ብዘይ ህዝቢ ትርጉም የብሉ ቤተ ክርስቲያን ሰሪሕናዮ ፍቅሪ ኣብ ሂወትና እንተዘይብሉ ወይ ከዓ ፍቅሪ ብሂወትና እንተዘይነጊሱ ትርጉም የብሉ ንሕና እንታይ ኢና ክንከውን ዘለና ዝተፋቀርና ሰባት ክንከውን ኣለና እዚ ንክትገብር ኣብ ውሽጢ ቤተ ክርስቲያን ዘሎ ፈተና ወዲ ቤተ ክርስቲያን ክፈልጦ ይግቦ እዩ ቀዳማይ ጴጥሮስ ምዕራፍ 5 ፍቅሪ 8 እቲ ናይ ጥንቲ ዝኾነ ጸላኢኹም ዲያብሎስ ዝበልዖ ስኢኑ ኣብ ምንታይ ኣብ ርእስኹም ጓዝም ኣለዎ ስለዚ ንጉሰ ሸይጣን በቲ ክንክትሉ እንታይ ግበሩ ይብለና ኣፅዋር ኣምላኽ ንጎሱ ይብለና ገነት እንታይ ገይሩ ኣታሊሉ ኣስሒቱ ካብ ገነት ንክወፅእ ገይርዎ ንዓና ድማ ኣብ ቤት እግዚኣብሔር መፂና ክብሪ ከይንረክብ ፍቅሪ ከይንረክብ ጸሎትና ከይስማዕ ቅዳሴና ከይስማዕ እንታይ ገብረና ጸላእ ሰናያት መሲልኩም ነንሕልሓድና ሓሳብና ከምዘይ ረኸብ ገይሩ የጋጭወና እሞ ፍቅሪ ንስእል ኣብ ውሽጢ ቤተ ክርስቲያን ኮለና እንታይ ንኸውን ማለት እዩ ኣእማን ንኸውን ምክንያቱ ፍቅሪ ዘይብሉ ሰብ እግዚኣብሔር ጸሎት ኣብ ጸሎት ከብፅሕ ኣይክእል ስለዚ ንሕና ብዝተኸኣለ መጠን እንታይ ክንከውን እዩ ዝግባአና ዝተፋቐርና ሰባት ክንከውን ይግባአና ኣብ ቤተ ክርስቲያንና ኣጋይሽ ኣይንኹን ተኣነ ዝላበዋ ንዴታት ነቦታት እንታይ ኣብ ቤተ ክርስቲያንና ኣጋይሽ ከይንኸውን ኣብ ቤተ ክርስቲያንና ንሕና እንታይ ኢና ዋናታት ኢና ክብርታትና ክንዕቅብ እግዚኣብሔር ኣምላኽ ይደግፈና ናይ ብሓቂ መድሃኒ ዓለም ነዛ ከምዚ ጌራ ወርቂን መድሃኒ ዓለም ዝሰለሞ ተደ ወርቂ ዘይኮነ ሰማያዊ ወርቂ እግዚኣብሔር ኣምላኽ ሰልማ እግዚአብሔር ፈቂድዎ ኣብ ዝሓፀረ ግዜ ካሜራ ተገዚኣ ዋናታት ሒዞም ክመፁና ከዓ ናቶም ቅዱስ ፍቃድ ይግበረልና እግዚአብሔር ጽኒልኩም ስለሰማዕኹም ትገብሩ ጸሎትኩም እግዚአብሔር አምላክ ጽኒል ይስማዕኹም ስብሐት ለእግዚአብሔር ወለወላዲቱ ድንግል ወለመስቀሉ ክቡር ይትአኩቶ ይሰባህ ስሙ ለእግዚአብሔር አምላክ ነው ወተበኩል ዘበኩል ሰዓት ድምፂ ምህለላይ ተሰሚዑ ሓዊፈ ውላደይ ኣብ